فرانسىيە تاشقى ئىشلار مىنىستىرى ژان يېۋىس لېۋى دران سەيشەنبە كۈنى دۆلەت مەجلىسىدە قىلغان سۆزىدە، ۋەكىللەر ئۆمىكىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىنىڭ ئىچىدە تەشكىللەشكە چاقىردى. لېدران سۆزىدە شەرقىي تۈركىستاندا خەلقئارالىق كىشىلىك ھوقۇق شەرتنامىسىگە كىرگۈزۈلگەن ئۇنىۋېرسال پىرىنسىپلارغا زىچ ئادالەتسىز قىلمىشلار بار، دېدى. فرانسىيە مىنىستىرى ئۇيغۇرلار ئۇچراۋاتقان زۇلۇم ۋە باستۇرۇشلار ھەققىدە توختالغاندا، ئۇيغۇرلارنىڭ لاگېرلارغا قامالغانلىقى، كەڭ كۆلەملىك تۇتۇپ تۇرۇلۇشى، مەجبۇرىي ئەمگەككە سېلىنىشى ۋە ئۇيغۇر ئاياللىرىنىڭ تۇغماس قىلىۋېتىلىشى، ئۇيغۇرلارنىڭ مەدەنىيەت مىراسلىرىنىڭ ۋەيران قىلىنىشى ۋە نازارەت سىستېمىسى قاتارلىقلارنى تىلغا ئالدى. لېدرىيان ئالدىنقى ھەپتە دۆلەت مەجلىسىدە قىلغان سۆزىدە، ئۇيغۇرلارنىڭ يىغىۋېلىش لاگېرلىرىدا تۇتۇپ تۇرۇلۇشىنى قوبۇل قىلغىلى بولمايدۇ، دېگەن ئىدى. يەنە بىر تەرەپتىن، بېيجىڭ لېدرىياننىڭ باياناتلىرىنى رەت قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ھېچقانداق ئېتنىك ۋە دىنىي ئاز سانلىقنى نىشان قىلمىغانلىقىنى ئېيتتى. فرانسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سۆزىدە خىتاينىڭ ئىنكاسىغا قارىتا، كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى مىچېل باچېلېتنىڭ رەھبەرلىكىدە مۇستەقىل خەلقئارالىق ۋەكىللەر ئۆمىكى قۇرۇپ، رايوننىڭ ۋەزىيىتىگە شاھىت بولۇشنى ئوتتۇرىغا قويدى. لېدرىيان سۆزىدە يەنە مۇنداق دېدى: خىتاي ئەمەلدارلىرى بۇنى قوبۇل قىلمىغاچقا، ئۇ يەرگە بېرىپ نەق مەيداندا تەكشۈرۈش كېرەك. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى دومىنىك راب خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن خوڭكوڭ ۋە شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى توغرىسىدا تېلېفوندا سۆھبەتلەشتى. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتىغا قارىغاندا، سۆھبەت جەريانىدا ئىككى تەرەپ مۇناسىۋىتى باھالانغان 9-ئايدا خوڭكوڭدا ئۆتكۈزۈلىدىغان قانۇن كېڭىشى سايلىمى ۋە ئۇيغۇرلارغا قارىتىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى قاتارلىق مەسىلىلەر مۇزاكىرە قىلىنغان. سۆھبەتتە ئەنگلىيەنىڭ خىتاي بىلەن بولغان ئىجابىي مۇناسىۋەتنى ساقلاپ قېلىشنى خالايدىغانلىقى، باش مىنىستىر بورىس جونسوننىڭ جىددىي مەسىلىلەرگە قارىتا بېيجىڭ بىلەن بولغان ھەمكارلىقىنى داۋاملاشتۇرۇشنى خالايدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. راب 9-ئايدا خوڭكوڭدا ئۆتكۈزۈلمەكچى بولغان قانۇن كېڭىشى سايلىمىغا يېقىندىن كۆڭۈل بۆلىدىغانلىقىنى، شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئۇيغۇرلارغا قارىتىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنىڭ ئاخىرلىشىشىنى تەلەپ قىلىدىغانلىقىنى ئېيتقان. تۈركىيە ئىچكى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى ۋە باياناتچىسى ئىسمائىل چاتاكلى 50 مىڭ ئۇيغۇرنىڭ خىتايغا قايتۇرۇلىدىغانلىقى ھەققىدىكى ئېيتىشلارغا قارىتا، ئۇيغۇر قېرىنداشلىرىمىز خاتىرجەم بولسۇن، بۇ پۈتۈنلەي قۇرۇق گەپ، دېدى. سابىق باش مىنىستىر ۋە ھازىرقى كېلەچەك پارتىيىسىنىڭ رەئىسى ئەخمەت داۋۇتئوغلى پارتىيىسىنىڭ بىر يىغىنىدا سۆز قىلغاندا، ئاخباراتتا ئاشكارىلانغان خەۋەرلەردە تۈركىيەدىكى 50 مىڭ ئۇيغۇر قېرىندىشىمىزنىڭ تاجىكىستان ئارقىلىق خىتايغا قايتۇرۇلىدىغانلىقى ئېيتىلماقتا. بۇ تارىخقا خىيانەتتۇر. ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بۇ زېمىنغا خىتاي زۇلۇمىدىن قېچىپ كەلگەن تۇرسا، ئۇلارنى قايتىدىن خىتايغا قايتۇرۇش ئەزەربەيجانلىق قېرىنداشلىرىمىزنى ستالىنغا قايتۇرۇپ بەرگەندەكلا يۈرىكىمىزنى ئازابلايدۇ، دېگەن ئىدى. ئىچكى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى ئىسمائىل چاتاكلى بۇ ھەقتە ئاممىۋى تاراتقۇ ھېسابىدا يۇقىرىقى باياناتنى ئېلان قىلدى. 1949-يىلى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغاندىن بۇيان، خىتاي كومپارتىيىسى ئۇيغۇرلار ۋە باشقا تۈركىي مىللەتلەرگە ۋەھشىيلەرچە زىيانكەشلىك قىلىپ كەلدى. يەكەن قىرغىنچىلىقى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا سادىر قىلغان جىنايەتلىرىدىن پەقەت بىرىدۇر. بۇ قىرغىنچىلىق 2014-يىلى 28-ئىيۇل كۈنى يۈز بەرگەن ئىدى. ئۇ كۈن دەل رامزاننىڭ 28-كۈنى ئىدى. ئۇ كۈنى خىتاي قوراللىق ساقچىلىرى يەكەننىڭ ئېلىشقۇ بازىرىدا ئاياللار ۋە بالىلارنى ئۆز ئىچىگە ئالغان 3000دىن ئارتۇق بىگۇناھ ئىنساننى قىرىپ تاشلىغان ئىدى. بۇ قەتلىئامدىن كېيىن خىتاينىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە قاراتقان زۇلۇم ۋە قىرغىنچىلىقى شىددەت بىلەن كۈچەيدى. لېكىن شەرقىي تۈركىستان خەلقى قەتئىي ئىرادىسى بىلەن بۇ غېرىب ۋە رەھىمسىز كۈرەشنى داۋاملاشتۇرماقتا. يېڭى زېلاندىيە تاشقى ئىشلار مىنىستىرى ۋىنستون پېترىس مۇنداق دېدى: خىتاينىڭ بۇ رايوندا دۆلەت بىخەتەرلىك قانۇنىنى يولغا قويۇش قارارىدىن كېيىن، يېڭى زېلاندىيە خوڭكوڭ بىلەن ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمىنى ۋاقتىنچە توختاتتى ۋە باشقا بەزى ئۆزگەرتىشلەر ئېلىپ بېرىلدى. رېيتېر ئاگېنتلىقى پېترىسنىڭ يېڭى زېلاندىيە خوڭكوڭنىڭ جىنايى ئىشلار ئەدلىيە سىستېمىسىنىڭ خىتايدىن يېتەرلىك مۇستەقىل ئىكەنلىكىگە ئەمدى ئىشەنمەيدۇ، دېگەنلىكىنى نەقىل قىلدى. پېتېرس باياناتىدا ئەگەر خىتاي كەلگۈسىدە بىر دۆلەت ئىككى خىل تۈزۈم رامكىسىغا بەرگەن ۋەدىسىنى كۆرسەتسە، يېڭى زېلاندىيەنىڭ بۇ قارارغا قارىتا قاراپ چىقىدىغانلىقىنى ئېيتتى. ئاۋسترالىيە، كانادا ۋە ئەنگلىيە مۇشۇ ئاينىڭ بېشىدا خوڭكوڭ بىلەن ئۆتكۈزۈپ بېرىش توختامىنى ۋاقتىنچە توختاتتى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ بولسا خوڭكوڭغا قارىتىلغان ئىقتىسادىي ئېتىبارنى ئاخىرلاشتۇردى.